اوستہ محمد ءِ دمگ سٹی تھانہ ءِ سیمسراں قربان کالونی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران بوتگ۔ پولیس کارندہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ انت، لاش اسپتال ءَ سر کتگ۔ سینئر صوبائی وزیر مریم اورنگزیب ءَ جی 8 رکن ملکانی اعلیٰ سطح ءِ ڈل ءَ تاریخی پونچھ ہاؤس ءَ پرتپاک استقبال کتگ۔ اے موہ ءَ بسنت ءِ ثقافتی تقریب ءِ نیام ءَ جی 8 ءِ غیر رسمی ریٹریٹ ءِ برجم دارگ بیتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءُ میان استمانی ڈل ءَ شرکت کتگ۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، اسرائیل لوٹیت دمگ ملک نزور بہ باں، مارا نوں بیان بازی ءَ چہ دیما روگ ءُ ہوری ءَ گامگیج زیرگ لوٹیت۔ سندھ حکومت اسلام آباد ءَ وت کش تراک ءَ پد یکجہتی ءِ وڑا کلچر نائٹ موسیقی پروگرام منسوخ کتگ۔ وزیر ءَ گوشتگ، اے فیصلہ شہداء ءِ کہول ءَ گوں یکجہتی، قومی گم ءِ احترام ءَ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ تاجراں لین ءِ بل ءَ گیشی، بدترین لوڈ شیڈنگ ءِ ہلاپ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ تاجر راہشون کاشف حیدر ءَ گوشتگ، لین ءِ بلاں یونٹس ءِ غیر شفاف تقسیم ءُ پیچیدہ بل مہلوک ءَ گوں سنگین مذاق ءِ مترادف ایں۔ آئی ءَ گوشتگ، گیشیں ٹیکس ءُ چارجانی سبب ءَ نیزگاریں مردم تکانسر اَں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ ایوک ءَ پاکستان نہ بلکہ تیوگیں دنیا ءَ موجود ایں۔ آ وت مسنگ پرسنز ءِ بابت ءَ جوڈیشل کمیشن ءِ بار ایں۔ اے معاملہ ءِ سرا سنجیدگی ءَ گوں کار برجاہ ایں۔ دری کارانی وزیر اسحاق ڈار، پاکستان ءَ روسی سفیر البرٹ پی کونیف ءُ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ گوں گند ءُ نند کتگ۔ اسلام آباد ءَ بوتگیں تراک ایر جنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ردا اسحاق ڈار ءَ گوں روسی سفیر ءَ گند ءُ نند ءِ نیام ءَ پاکستان ءُ روس ءِ نیام ءَ دو نیمگی سیادیانی چار ءُ ٹپاس ہم کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس اسلام آباد ءَ مسیت ءُ امام بارگاہ ءِ سرا وت کش تراکانی مذمت کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل لس مہلوک ءُ عبادت جاہانی سرا ارش ناقابل قبول قرار داتگ۔ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن جیکب آباد ءِ سالانہ انتخابات سول کورٹ کمپلیکس ءَ برجاہ ایں۔ ہمودا کہ وکلا برادری ءِ تہا جوش ءُ جذبہ گندگ بیگ ءَ ایں۔ انتخابات ءَ الشہباز پینل ءُ دمدستگیر پینل نیام ءَ مقابلہ متوقع ایں۔ اسلام آباد ءَ اسپیشل انویسٹمنٹ فیسلیٹیشن کونسل ءِ موثر حکمت عملی ءِ سبب ءَ پاک چین تعاون یک نوکیں ءُ مضبوط مرحلہ ءَ داخل بیتگ۔ زرعی ءُ فارماسیوٹیکل شعبہ ءَ نمایاں پیشرفت ءِ ردا چین ءَ گوں تجارتی ءُ اقتصادی تعلقات ءَ اہمیں سنگ میل عبور کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک بیگ ءِ گمان ایں۔ اسلام آباد ءَ موسم سارت ایں، مری، گلیات ءُ آئی ءِ کش گوراں موسم ہم سارت بیگ ءِ گمان ایں۔ کے پی کے ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت ایں۔ بلوچستان سرکار ریڈ زون ءُ صوبائی سیکرٹریٹ، سروزیر ءُ گورنر ماڑی ءَ روکیں راہانی سرا ترندیں سیکیورٹی ءِ فیصلہ کتگ۔ بنکرز ءُ کنکریٹ دیوال نصب کنگ ءِ منظوری دیگ بوتگ۔ اے درگت ءَ سیکرٹری مواصلات، تعمیرات ءَ ریڈ زون ءَ سیکیورٹی بنکرز ءُ کنکریٹ ءِ دیوال منصوبہ ءِ تفصیلی بریفنگ داتگ۔ کوئٹہ ءَ انوگیں ناشرکاری ویل ءَ پد پولیس ءَ تیوگیں شہر ءَ مزنیں سرچ آپریشن کنان ءَ لوٹ مار ءُ املاک ءَ تاوان دیگ ءِ بہتام ءَ 180 ءَ چہ گیش شکی مردم دزگیر کتگ۔ کاروائی ءِ نیام ءَ 100 ءَ چہ گیش دزی بوتگیں موٹر سائیکل ہم دست کپتگ اَنت۔ کراچی ءِ دمگ لانڈھی ایکسپورٹ پروسیسنگ زون ءَ پلاسٹک جوڑ کنوکیں فیکٹری ءَ آس لگتگ۔ 11 کلاک ءَ پد آس توسینگ بوتگ۔ آس پلاسٹک، کنیں گد ءُ چپلانی فیکٹری ءَ لگتگ۔ قانون نافذ کنوکیں ادارہاں تراک ءِ شواہد جم کتگ۔ شواہد جم کنگ ءِ واستہ نیشنل فارنزک ایجنسی ءُ نادرا ءِ کمک ہم زورگ بوگ ءَ۔ وت کش بمبار تیرگواری ہم کتگ۔ ارشکار ءَ 4 ءَ بگر 6 کلو بارودی مواد کارمرز کتگ۔ ساری اسلام آباد ءَ پد لاہور ءَ سیکیورٹی ءِ ہائی الرٹ کنگ بوتگ۔ سی سی پی او لاہور بلال صدیق کمیانہ ءِ ردا امام بارگاہ، مسیت، مارکیٹ ءُ ایدگہ عوامی دمگاں سیکیورٹی ہاسیں انتظام کنگ بیتگ، جبکہ شہر ءِ داخلی ءُ خارجی راہانی نگرانی گیش ترند کنگ بیتگ۔ نصیر آباد شہر ڈیرہ مراد جمال ءَ لھتے کلاک ءِ نیام ءَ ڈنگی ءِ دو ویل پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں لٹ ءُ پل کنگ ءَ پد تتکگ اَنت۔ اولی ویل بازار ءَ پیش اتکگ، دومی ویل ماڈل اسکول ابڑو محلہ ءِ دکان ءَ پیش اتکگ۔ کراچی سپر ہائی وے نیو سبزی منڈی ءِ نزیک تیز رفتار ٹریلر ءَ گاڑی ءَ ڈیک داتگ، چرشی آسر ءَ دو مردم بیران، یکے ٹپی۔ بیران ءُ ٹپی بوتگیں مردم عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جیکب آباد تھانہ صدر پچوہا پھاٹک ءِ نزیک سلاہ بندیں ملزماں یک مردمے یرغمال جوڑ کتگ ءُ موٹر سائیکل دزی کتگ ءُ زر ہم لٹ ءُ پل کتگ اَنت۔ ویل ءِ ہلاپ مہلوک ءَ جمالی پھاٹک ءَ زہرشانی درشان کتگ۔ پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔